لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزدىكى ئاساسىي مەۋزۇئى، يەنى تېمىسى، خىرىستىيان دىنىنىڭكى بارلىققا كېلىشى ۋە ئۇنىڭكى تەرەققىياتى. مۇشۇنىڭكى ئۈستىدە، يەنى ئازراق بولسىمۇ خۇلاسە قىلىپ، مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ خىرىستىيان دىنىنىڭكى ئۆزى، ئەگەر توختالسا، ناھايىتى جىق بىر جەرياننى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىزنىڭكى بۇ دەرسىمىز ئىمان ۋە تەۋھىد ئاساسىدىكى دەرس بولغاندىكىن، بۇنىڭغا ئالاقىدار بولغان خىرىستىيان دىن دېگەن قانداق دىن؟ بۇ قانداق ۋۇجۇدقا كەلگەن؟ نېمىنى ئاساس قىلىدۇ؟ بۇنىڭ ئېتىقادى نېمە؟ كىتابى قانداق؟ بۇنىڭكى ئوتتۇرىسىدىكى مەزھەپلەر مانا قانچە مەزھەپ بار؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. چۈنكى بۇ ئىمان ئېتىقادقا ئالاقىدار مەسىلە بولغاندىكىن، بىر ئاز، يەنى قىسقا بولۇشىنى تەقەززا قىلىدۇ بۇ دەرسنىڭكى ئۆزى. شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى خىرىستىيان دىنىنىڭكى مانا بارلىققا كېلىشى، قاچان بارلىققا كەلگەن، قانداق بارلىققا كەلگەن، بارلىققا كېلىشى جەريانى قانداق؟ بىز مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى خىرىستىيان دىنى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى مۇشۇ گەپنىڭكى ئۆزىگە كەلسەك، بۇ خىرىستىيان دېگەن ئەسلى يۇنانىستاننىڭكى، يەنى يۇناننىڭكى قەدىمىي بىر تىلى بۇ خىرىستىيان دېگەن. بۇنىڭكى ئەرەبچىسى ناسارا، يەنى ناسارا دەيدۇ، يەنى ناسرانىدى دېگەن گەپ. بۇ ناسارا دېگەن گەپنىڭ ئۆزى ناسىرەتۇن دېگەن بىر شەھەرنىڭكى، ناسىرەتۇننىڭكى جەمئىسى ناسارا كېلىدۇ. ئەمدى بۇ ناسارا دەپ مۇنداق بىر ئاتىلىشنىڭكى ئۆزى، بۇنىڭغا بىر قانچە كۆز قارايدۇ. ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشى بار. بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دىنىغا، يەنى ئەگەشكەن كىشىلەرنىڭكى ئۆزىنى، يەنى ئەرەبچىدە ناسارا، قۇرئانى كەرىمدە ناسارا ۋە ئۇنىڭكى مۇفرىتى بولغان ناسىرە دەپ ئاتىشىدىكى سەۋەب، چۈنكى بۇلاردىكى دىنى، يەنى ئىسا ئەلەيھىسسالامنىڭ دىنى ئاساسەن ئەتراپىدا 12 دانە ياردەمچىلىرى بارتتى. مانا مۇشۇ ئېتىبار بىلەن بۇنى ناسىرە دەيدۇ، يەنى بۇنىڭكى ناسارا، يەنى ياردەم قىلىنغانغا ياردەم قىلىنغان دىن، ياردەمچىلىرىگە ئاساس قىلغان ياردەمچىلىرى بار دىن دەپ مۇنداق ئاتاش سەۋەبچۇ بۇ دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ناسىرە، ناسارا دېگەن گەپنىڭكى ئۆزى ناسىرەتنىڭكى جەمئىسى بولۇپ، ناسىرە دېگەن ھازىرقى پەلەستىندىكى ناسىرە دېگەن شەھەردىكى شەھەرنىڭ ئىسمى. چۈنكى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ پەلەستىندىكى ناسىرە دېگەن بىر رايوننىڭكى بەيتۇللەھم دېگەن بىر مەھەللىسىدە تۇغۇلغان، يەنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. مانا شۇ ئېتىبار بىلەن بۇنى ناسارا دەيمىز دەپ مۇشۇنداق دەپچۇ قارايدۇ. ئەمدى بۇ ناسارا دىنى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى خىرىستىيان دىنى دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلىدە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشكەن بىر دىننىڭكى ئىسمى. خىرىستىيان دىنى دېگەن. بۇ خىرىستىيان دىنى دېگەن ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن بىر دىننىڭكى ئۆزى شۇ. ئەسلى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشكەن دىننىڭ ئۆزى تەۋھىدى خالىس. يەنى ئاللا تائالا تەرەپتىن رەسمىي ۋەھىي بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق چۈشكەن بىر دىن. مانا بۇ دىننىڭكى ئاساس ماھىيىتى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشكەن، يەنى يەھۇدىي دىنىنىڭكى ئۆزىنى ئەسلىگە كەلتۈرۈش، يەھۇدىي دىنىنىڭكى ئۆزى بۇزۇلۇپ كەتكەن، مۇشۇنداق بۇزۇلۇپ، ۋەيران بولۇپ، خۇراپىي مۇشۇنداق ئېتىقادلار كىرگەن يەرنىڭكى ئۆزىنى ئۇنى چىقىرىۋېتىپ، ئۇ يەھۇدىي دىنىنىڭكى ئۆزىنى ئۇنى تۈزەش. شۇنىڭدەك شەرىئەت تەرەپتە يەھۇدىي دىنى، يەنى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئاللا تائالا تەرەپتىن كەلگەن دىنى قانداق بولغان بولسا، مانا شۇ دىننىڭكى ئۆزىگە ئەينەن مانا مېڭىش. مانا بۇنى ئاساس قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن كەلگەن بۇ دىن. يەنى مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن دىن بولغان تەۋرات، يەنى يەھۇدىي دىنىنى ئۆزى كامىل، مۇكەممەل، تولۇق بىر جايغا مانا ئۇنى كەلتۈرۈش. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قانداق چۈشكەن بولسا، ئۇنى ئاشۇنداق ئەينەن بۇنىچۇ بارلىققا ئەكېلىشتىن ئىبارەت بولغان. مانا مەخسۇس بۇ يەھۇدىيلارغا، يەنى بەنى ئىسرائىلغا قارىتىلغان بىر مەھەللىي، يەنى خاس بىر دائىرىدىكى بىر دىن بۇ. مانا بۇ ئەسلىدە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نەسلىدە كەلگەن يەھۇدىيلارنىڭكى ئىچىدە چىققان بىر كىشى. يەنى يەھۇدىيلارنىڭ ئىچىدىن ۋۇجۇدقا كەلگەن مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تۇغۇلغان بىر زات. بۇ ئەسلى يەھۇدىيلارنى تۈزەش، يەھۇدىيلارنىڭكى خاتا ئېتىقاد، خۇراپىي ئېتىقاد ۋە ئەسلى خالىس ئېتىقادتىن ئىبارەت بولغان بۇنىڭدىن ئېزىپ كەتكەن، تېيىلىپ كەتكەن نەرسىلەرنىڭ ھەممىنى چىقىرىۋېتىپ، ئەسلى خالىس دىن بولغان مانا بۇ دىننىچۇ ئوتتۇرىغىچۇ ئەكېلىش. بۇنى ئاساس، بۇنى بەرپا قىلىش، ئۇنى شۇنىڭ ئۈچۈن مانا بۇ خىرىستىيان دىن، يەنى ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن دىننىڭ ئۆزى شۇ مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلگەن دىننىڭكى ئۆزىنى كامىل، مۇكەممەل ئۆز ھالىتىگە ئۇنى قايتىدىچۇ تىكلەش. بۇ ئاساس بۇنى قىلغان. شۇنىڭ بىلەن بىللە بۇ يەھۇدىيلارنىڭكى، يەنى بەنى ئىسرائىلنىڭكى، يەنى مۇشۇ يەھۇدىيلارنىڭكى ئۆزى بۇزۇپ كەتكەن ئېتىقادىي، ئەخلاقىي، مۇئامىلە تەرەپتە بولغان بۇ ئېتىقادىي تەرەپلەرنى ئۇنىچۇ تۈزەش. خاتا تەرىپىنىڭكى ھەممىنىچۇ ئەمەلدىن قالدۇرۇشتىن ئىبارەت بولغان ئەسلى ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن دىننىڭكى ئەسلى ماھىيىتى مانا مۇشۇ ئىدى. مانا مۇشۇنداق بىر دىنتى. ئەمدى مۇشۇنداق بىر دىن بولغاندىن كېيىن، بۇ ئىسا ئەلەيھىسسالامغا كەلگەن بۇ دىننىڭكى ئۆزى، يەنى خىرىستىيان دىنىنىڭ ئۆزى مانا مۇشۇنداق بىر ئالاھىدىلىككە ئىگە. ئەمدى بۇ دىننىڭكى ئۆزى مانا بارلىققا كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئاجايىپ جىق ۋەقەلەر، شۇنداق جىق ئىشلار يۈزچۇ بەرگەن. يۈز بەرگەندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشكەن بۇ دىننىڭكى ئەسلى تەۋھىدى خالىسنىڭ ئۈستىدە بولغان بۇ دىن شۇنداق ھەر خىل سىياسىي ۋە ئۇنىڭدىن باشقا پىكرى ۋە ئۇنىڭدىن باشقا مەزھەپتىن ئىبارەت بولغان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ھۇجۇمىغا ئۇچراپ، بولۇپمۇ يەھۇدىيلارنىڭكى مۇشۇنداق ھۇجۇمى ۋە يەھۇدىيلارنىڭكى دۈشمەنلىككە ئۇچراش ئارقىلىق بۇ دىننىڭكى ئۆزى ئەسلى قىياپىتىنى بۇلار ساقلاپچۇ قالمىغان. بۇلار ئۆزگىرىپ كەتكەن. مانا ئۆزگىرىپ كېتىپ، ھازىرقى كۈنىمىزدەك مانا خاتا بىر ئېتىقادنىڭكى ئۈستىدىكى، مانا كىشىلەرنىڭكى ئېتىقادىدەك مۇشۇنداق بىر ئېتىقادقا بۇلارنىڭكى ئۆزىچۇ كېلىپ قالغان. بۇنىڭكى ئاساس مانا كېلىش نېمىسى مانا بۇ. بولمىسا، ئەسلىدە بۇ دىننىڭكى ئۆزى تەۋھىدى خالىس، يەنى ئاشۇ ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالامغا قانداق چۈشۈرگەن بولسا، يەنى ئادەم ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالامغا مانا قانداق چۈشۈرگەن بولسا، شۇ دىننىڭكى، يەنى ئىماننىڭ نېمىسىنى ئەسلى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىمۇ ئاشتاقچۇ چۈشكەن بىر دىن. بۇ دىننى مانا شۇ يەردىكى سىياسىي ھاۋا ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مەزھەپلەرنىڭكى مۇشۇنداق دۈشمەنلىك قىلىش سەۋەبىدىن بۇ دىننىڭكى ئۆزى ئەسلى قىياپىتىنىچۇ يوقاتقان. يەنى بۇنداقچۇ بولغان. ئەمدى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن بۇ دىننىڭكى ئۆزى ئاللا تائالا تەرىپىدىن ئەينەن مۇسا، ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن بىر خالىس بىر دىن. بۇ دىننىڭكى ئۆزى ئىسا ئەلەيھىسسالامغا چۈشۈپ، بۇ چۈشكەندىن كېيىن نېمىشقا چۈشىدۇ دېسە، مانا ئاۋۇيەتتە دېگىنىمىزدەك، چۈنكى يەھۇدىيلار مانا مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن شۇ دىننىڭكى ئاساس ماھىيىتىنى، خالىس تەۋھىد نېمىسىنى بۇلار ئايرىلىپ كېتىپ، ئېزىپ كېتىپ، ئۇنىڭكى ئىچىگە ھەر خىل خۇراپىي، ھەر خىل خاتا بىر ئېتىقادنىڭكى ئۆزىنى، مانا ئالدىنقى دەرسىمىزدە يەھۇدىيلارنىڭكى كىتابى قانداق، ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. مانا مۇشۇنداق بىر ئېتىقاد بولغاندىن كېيىن، مانا ئۇلارنىڭكى ئېتىقادى، يەنى ئىمان ئۈستىدىكى بولغان ئېتىقادىنىڭ ئۆزى توغرا بولمىغاندىن كېيىن، مانا ئۇلار قانداق بولغان دېسە، مانا بۇ ئىماننىڭكى ئۆزى ئاللاغا بولغان ئىشەنچ، مانا ئاللاغا بولغان چۈشەنچىسى ۋە ئىمانىنىڭكى ئۆزىدە بىر نۇقسان بىر ھالەتتە كېلىپ، گويا ئاللانىڭكى ئۆزىنىمۇ ئىنسانغا ئوخشايدىغان بىر مەخلۇق دەپ، شۇڭا ئالدىنقى دەرستىمۇ ئازراق بولسۇن دەپ ئۆتۈلدى. شۇڭا ياقۇپ ئەلەيھىسسالام بىلەن ئۇرۇشتى، ئۇنىڭدىن كېيىن ھېرىپ قالدى، مۇنداق قىلدى، ئانداق دېدى، مۇنداق دېدى دەپ. ئاندىن كېيىن مۇشۇنداق قىلدى، ئانداق قىلدى دېدۇق. مانا مۇشۇنداق بىر ئېتىقاد ۋە ئۇنىڭدىن باشقا ئىماننىڭكى، پەيغەمبەرنىڭكى، مانا ئەۋەتكەن، شۇ ئاللا ئەۋەتكەن دىننىڭكى ئاساس، يەنى ئېتىقادىي بىر قىسمى، يەنى ئىنسانلار ما دۇنيادا تۈگەپ، يەنە بىر دۇنياغا، بىر دۇنيانىڭ بار ئىكەنلىكى، يەنى يەنە بىر دۇنياغا كەلگەن ۋاقىتتا تىرىلىپ، مۇشۇ دۇنيانىڭكى ئۆزىدە نېمە ئىش قىلغان بولسا، بۇنى جاۋاب بېرىدىغان بىر كۈننىڭكى ھەق ئىكەنلىكىنى بىر ئۇقتۇرۇش. مانا بۇ جەھەتتە يەھۇدىيلارنىڭ ئۆزى، بەزى بىر قىسمى بۇ يەھۇدىيلارنىڭكى ئېتىقادىنى دەپ ئۆتۈلدى. بۇنىڭدا ھېچقانداق، يەنى ئۆلگەندىن كېيىن تىرىلىپ، بار دۇنيادا قالغان بىر ئىشنى ھېساب بېرىدۇ دېگەن ئېتىقاد يوق بۇنىڭكى نېمىسىدە. بەزەنلىرىنىڭكىدە بولسىمۇ ئۇنىڭدا يالغان. يەنى كەمتۈك. ئۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭكى ئېتىقادىدا، مەسىلەن، ئۇنداق يەنە دوزاخ، ئۇنداق جەننەت، ئۇنداق بىر نەرسە يوق. ئۇنىڭكى ئېتىقادىدا ياخشى بار، دۇنيادا ياخشى ئادەم بولغان بولسا، يامان ئادەم بولغان بولسا، ئۇ ياخشى ئادەمنىڭكى مۇكاپاتى مۇشۇ دۇنيادا ياخشى، ياخشى ياشىغانلىقنىڭكى ئۆزى شۇ. يامان ئادەم بولغان بولسا، ئۇ چاغىمىزدا ما دۇنيادا جاپا مۇشەققەتنىڭكى ئۆزىدە ياشىغانلىق، مانا دوزاخچۇ مۇشۇ. ئۇنىڭدىن باشقا بەزىلەرنىڭكى، مانا ئاشۇنداق ئېتىقادىدا دېگەندەك، مانا بۇ ياخشى ئادەملەر تىرىلىپ، ياخشى ئادەملەر تىرىلىپ، ئاخىرقى زاماندا مەسىھ دېگەن بىر پەيغەمبەر كېلىدۇ. شۇنىڭ بىلەن تىرىلىپ، ئاندىن كېيىن شۇ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى دىنىنى مانا ئەسلىگە كەلتۈرىدىغان بىر كىشىلەر. مۇشۇ كىشىلەر تىرىلىدۇ، قالغانلىرى تىرىلمەيدۇ. ياكى بولمايدۇ، بۇ جەننەت دوزاخقا پەقەت يەھۇدىي بولغان كىشىلەرنىڭكى ئۆزى كىرىدۇ. باشقىلار كىرمەيدۇ. ئەگەر دوزاخقا باشقىلار كىرىدۇ، بىز كىرمەيمىز. ئەگەر دوزاخقا كىرىپ قالساق، مەلۇم مۇددەت 40 كۈننىڭكى ئىچىدە مۇشۇنداق بىر شېرىك بولۇپ مۇشۇنداق قىلىپ كەتكەنتۇق. شۇ 40 كۈن مۇددەتنىڭكى ئىچىدە بىز ئاندىن دوزاخقا كىرىپ، ئاندىن چىقىمىز. بىز، ئاللا بۇ، يەنى يەھۇدىي دەيدۇ، ئاللانىڭكى ئۆزى بىزنى شۇ 40 كۈن دوزاخقا كىرگۈزۈپ بولمىسا كىرمەيدۇ. ھەممىمىز بىز جەننەتكە كىرىمىز، باشقا ئادەملەر مانا كىرمەيدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ ئېتىقادچۇ بولغان. ۋە ئۇنىڭدىن باشقا، بۇنىڭكى دىنىي ئېتىقادىنىڭكى ئۆزى، مانا بۇ ئادەمنىڭكى گۇناھ ئۆتكەزگەن بولسا، شۇ گۇناھنىڭكى ئۆزىنى، مەغپىرەتنىڭ ئۆزى مۇشۇ دۇنيادىلا، مانا يەھۇدىي دىنىغا ئېتىقاد قىلىۋاتقان ئاشۇ ئالىم ئۆلىمالارنىڭكى رازىلىقىنى ئېلىش. مانا شۇ ئادەمگە خۇشاللىق قىلىپ، مانا ئاقىش قىلىپ، مۇشۇنداق بىر نەرسە بېرىش ئارقىلىق بۇنىڭكى رازىلىقىنى ئالساق، بۇ ئادەملەرنىڭ ئۆزى بىزنىڭ گۇناھىمىز ئەپۇ قىلسا، گۇناھىمىز مەغپىرەت بولغان بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ بۇلار ئېتىقاد قىلدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇلار مانا ئۆز ئالدىغا قۇربانلىقنى، مانا پالان ئۈچۈن قۇربانلىق قىلدىم، بۇ كۈن ئۈچۈن قۇربانلىق قىلدىم، ئۇنداق قىلدىم، مۇنداق قىلدىم دەپ، مانا مۇشۇنداق قىلىدىغان بىر ئېتىقادچۇ بارتى. شۇنىڭدەك بۇنىڭكى، يەنى ئاللا بىلەن بەندىلەرنىڭكى ئوتتۇرىسىدا بىر ۋاسىتە بار. ئۇ ۋاسىتە قاۋۇ، مەسىلەن، پوپلار دەيدۇ، مەسىلەن، يەھۇدىينىڭكى راھىب دەيمىز. مانا يەھۇدىيلارنىڭ ھاھام دەيدىغان مۇشۇنداق كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ۋاسىتە بولىدۇ. بىز ئۇنىڭكى رازىلىقىنى ئېلىپ، بىز ئۇنى نېمە دېسە شۇنى دەپ. مانا شۇ دىنىي ئالىملىرىدىن ئىبارەت بولغان شۇ كىشىلەرنىڭكى دېگەن گېپىگە بىز بويسۇنساق، ئۇ چاغىمىزدا مانا چوڭ ئاللا بولغان ئاللانىڭكى مانا ئاشۇ زاتقا يېتىدۇ، ئۇنىڭ بىلەن ئاللا بىزدىن رازى بولىدۇ دەيدىغان، مانا مۇشۇنداق چىرىك، مۇشۇنداق نېمىلەر بارتى، ئېتىقادلارچۇ بارتى. ۋە ئۇنىڭدىن باشقا بۇ تەۋراتنىڭكى، يەنى يەھۇدىي دىنىنىڭكى تەۋراتىنىڭكى شەرىئەت قىسمىنىڭكى ئۆزىدە، ھالال ھارام مەسىلىسىنىڭ ئۆزىدە بۇنى ئايرىمچىلىق قىلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەھۇدىيلارنىڭ ئىچىدە ھارام ھالال بولغان بىلەن، يەھۇدىي بىلەن قايغا باشقا مىللەتنىڭكى، باشقا كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ھالال ھارام يوق. مەسىلەن، ئۇنى ھەر قانداق رىبا قىلىپ ئالامسەن، ئۆسۈملۈكنى نەچچە يۈز ھەسسىلەپ ئوشۇپ ئالساڭ، سەن ھالال. ئۇنى ئۇرۇپ ئالامسەن، تىللاپ ئالامسەن، ئۇنى ئالداپ ئالامسەن، ئۇ ھالال بولىدۇ. چۈنكى بىز ئاللانىڭكى مانا ئەڭ ياخشى بىر بەندىسى بولۇپ، قالغان ئىنسانلارنىڭكى ئۆزىنى ئاللا بىزنىڭ ئۈچۈن خىزمەت قىلىپ ياراتقان. يەنى بۇلار ئېشەكنىڭكى ئورنىدا. بۇنىڭكى ئەسلى بۇ ھاياتتا ياشاش ھەققى يوق. بىز ئۈچۈن يارايدۇ. بىز ئۈچۈن يارىتىلىدۇ. بىز ئۈچۈن خىزمەت قىلىدۇ بۇلار. بىز ئۈچۈن ياراتقان بۇنى. ئانداق بولغاندىن كېيىن بىز بۇلاردىن ئەڭ يۇقىرى دەيدىغان، مانا ھەر خىل ئېتىقاد، مانا ھەر خىل ئەمەلىي مۇشۇنداق ئەھۋاللار بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مانا ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بولغان بۇ پەيغەمبەرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئېزىپ كەتكەن. مۇشۇنداق چېكىدىن ئېشىپ كەتكەن، مۇشۇنداق خاتا پىكىر، خاتا ئەمەلنىڭ ئۈستىدە بولغان بۇ يەھۇدلارنى تۈزەش ئۈچۈن، ئەسلى توغرا دىن بولغان، ھەقىقىي ساپ، خالىس ئېتىقاد، خالىس ئىماننىڭ ئۈستىگە بولغان ۋە ئەمەلىي، يەنى ئاشۇ تەۋراتنىڭكى ئەسلى شەرىئەتنىڭكى ئىسا، مۇسا، ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالام چۈشكەن شەرىئەت بويىچە مانا قايتۇرۇش ئۈچۈن ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇشۇنداق پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. ئاساسىي، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشى مۇشۇ بۇزۇلۇپ كەتكەن يەھۇدىيلارنىڭ ئۈنى، ئۇلارنىڭكى ئۆزىنى توغرا يولغا مانا ئەكىرىش ئارقىلىق ئۇنى خاتا يولدىن توسۇش. مانا مۇشۇنداق بولغان. بۇنىڭكى ئېتىقادى، بۇنىڭكى چۈشەنچىسىدە ھەممە نەرسە مەنپەئەت، ماددىي مەنپەئەت ئاساسىي ئورۇننى ئىگىلەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇنىڭكى ئېتىقادى مۇشۇنداق بولغان يەرنىڭ ئۆزىدە، بۇلار مۇشۇنداق ئېتىقاد بولغان يەرنىڭ ئۆزىدە، ئۆلگەندىكى تىرىلىش يوق. بۇ جەننەتتە دوزاخ مۇشۇ دۇنيادا. كىم قىلسا مەيلى، قالغان ئادەملەر بىزدىن تۆۋەن، ئېشەكتىنمۇ تۆۋەن، بىزنى خىزمەت قىلىش ئۈچۈن ئاللا ياراتتى دېگەن بىر مىللەت، مانا ئىنسانىيەتنىڭكى ئىچىدە بۇنداق بىر ھالەتتە ياشىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەمئىيەتنىڭكى ئەھۋالى قاي دەرىجىگە بارىدۇ؟ مانا ھازىر مۇشۇ دەرىجىگە باردى. مانا مۇشۇ دۇنيادىكى ھازىر ئىرقچىلىق، مىللەتچىلىك ۋە ئۇنىڭدىن باشقا ھەددىدىن ئېشىپ كەتكەن، چېكىدىن ئاشقان مۇشۇنداق ئىرقچىلىقتىن ئىبارەت بولغان تەئەسسۇپ مەزھىيەتنىڭكى نېمىسى، مانا مۇشۇ يەردىنچۇ چىققان. مانا بۇلار ئوتتۇرىغىچۇ چىققان. مانا مۇشۇنداق ئېتىقادتىكى بىر ئوچۇم كىشىلەرنىڭ ئۆزى جەمئىيەتتە مانا ئۆلگەن، ئۆلسە مەن راھەت، پاراغەت، ھەم مۇشۇ دۇنيادا سېنى قالغان مىللەتنىڭ ئۆزىنى ئاللا تائالا ساڭا خىزمەتچى قىلىپ قالغان، قانداق قىلىپ ئىشلەتسەڭ بولىدۇ دېگەندىكىن، بۇ بىر دىنىي ئېتىقاد. بۇ دىنىي ئېتىقادتا ئەمدى ئەڭ مۇھىم نەرسە بۇ. ئۇنداق بولغاندىكىن دىنىي ئېتىقاد مۇشۇنداق بولغاندىكىن قانداق قىلسا بولىدۇ دەپ پۈتۈن ئەسكىلىكلەرنىڭ ھەممىنى بۇلىچۇ قىلىدىغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللا مۇشۇنداق چېكىدىن ئېشىپ كەتكەن خاتا بىر ئېتىقاد بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇنى توغرا يولغا مانا باشلاش ئۈچۈن مانا مۇشۇنداق نېمە قىلغان، پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. ئەسلى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشىدىكى ئاساس ماھىيىتىچۇ مانا مۇشۇ. ئاساسەن، مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن شۇ تەۋراتتىكى ئاساس دىننىڭكى ئۆزىنى ئەسلى قىياپىتىنى ئۆز ئەسلىگە ئەكىرىپ، يەھۇدىيلارنىڭكى ئېزىپ كەتكەن مۇشۇنداق ئېتىقادىنى ئۇنى يوق قىلىپ، خالىس توغرا بولغان ئېتىقادنى ئوتتۇرىغا چىقىپ، ئەمەلىي جەھەتتە ۋە ئەھكام جەھەتتە بولغان توغرا بولغان بىر پىرىنسىپنى ئوتتۇرىغا نېمە قىلىش، ئۇنى تۇرغۇزۇش قايتىدىن. بۇ ئەمدى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشىدىكى مانا بۇ نېمىسى. مانا بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشىنىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك ئىنسانىيەتكە ئەمەس. شۇڭا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە «ۋە رەسۇلە ئىلە بەنى ئىسرائىل». يەنى ئىسا ئەلەيھىسسالامنى بەنى ئىسرائىلغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. يەنى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى پەقەت يەھۇدىي مىللىتىنى قۇتۇلدۇرۇش ۋە يەھۇدىي مىللىتىنى توغرا يولغا باشلاش ئۈچۈن پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. خۇسۇسىي بىر تار دائىرىدىكى نېمە ئۇ؟ بىر مىللەتكە، بىر خەلققە پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن نېمە ئۇ؟ زات. بۇ زات ئەمدى. مانا پەيغەمبەر ئىسا ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىچۇ مانا مۇشۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ كىم؟ خىرىستىيان دىنىنى، مۇشۇ دىننى تەرغىب قىلىپ ئاساسىي يەتكۈزگەن كىشى كىم؟ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مانا ھەممىمىزگە مەلۇم، ھازىر دۇنيادا مانا 1,5 مىليار، ھازىرقى مەلۇم نېمىدە 2 مىليار ئەتراپىدا خىرىستىيانلار بار دەيدۇ. خىرىستىيان دىنىغا ئېتىقاد قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن زادى بۇ دىننى ۋۇجۇدقا ئەچىقىپ، تەبلىغ قىلىپ، ۋۇجۇدقا ئەچىققان كىشى كىم؟ ھەممىمىز بىلىمىز، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مانا بىز ئۇنىڭغا، مانا ئۇ ئىسا ئەلەيھىسسالام بىز پەيغەمبەر ھەم دەپ ئېتىراپ قىلىمىز، بىزنىڭ پەيغەمبىرىمىز، بىزنىڭكى ئىمانىمىزدىكى ئالتە چوڭ نېمە بار؟ نۇقتا بار. شۇنىڭكى بىرسى، ئاللا تائالا پەيغەمبەر دەپ ئەۋەتكەن. ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچىلىك پەيغەمبەر دەپ بەكەتكەن، ئەۋەتكەن. ھەممىسىگە ئايرىماستىن، لا نۇفەررىقۇ بەينە ئەھەدىن مىن رۇسۇلى. ئۇلارنىڭ ئوتتۇرىسىنى ھېچقانداق ئايرىماستىن. مەسىلەن، يەھۇدىيلار ئايرىيدۇ. مەسىلەن، خىرىستىيانلار ئايرىيدۇ. ئۇنداق ئايرىماستىن ھەممىسىگە ئورتاق بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئاللانىڭكى مانا پەيغەمبىرى، ئەلچىسى دەپ ئېتىقاد قىلىمىز. مانا بۇ ئېتىبار بىلەن بىز تارىختا ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىنى ئالاھىدە نېمە قىلىمىز؟ ئىنسانلاردىن يۇقىرى ئالاھىدە ئىمتىيازغا ئىگە، ھۆرمەتلىك ھەم ئۇلۇغ كىشىلەر دەپچۇ ئېتىقادچۇ قىلىمىز. مانا بىزنىڭ ئېتىقادىمىزچۇ بۇ. ھېچقانداق ئايرىمىچىلىقچۇ يوق. ئەمما خىرىستىيانلارنىڭ ئايرىمىچىلىقىچۇ بار. يەھۇدىيلارنىڭچۇ بار. يەھۇدىيلارغا مانا ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى. پەقەت ئۇلارنىڭكى مەلۇم بىر مەزھەپ قىسمىنىڭكى ئۆزىدە، مانا مۇسا ئەلەيھىسسالام بىلەن يۇشا ئەلەيھىسسالامنى ئىككىسى پەيغەمبەر دەپ ئېتىراپ قىلىدىغان، بەزىلىرى ئېتىراپ قىلمايدىغان ئادەملەر بار. قالغان پەيغەمبەرلەرنىچۇ؟ قالغان پەيغەمبەرلەرنىڭ ئۆزىنى پادىشاھ ياكى ئەپ ياكى قۇزات دەپ ئۆزىنىڭكى ما نامى بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇلار ئاتايدۇ. ئۇنى پەيغەمبەرچۇ دېمەيدۇ. ئەمما خىرىستىيانلارغا كەلسەكچۇ؟ خىرىستىيانلارنىڭ ئۆزى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ۋە ئۇنىڭدىن باشقا ئۆتكەن پەيغەمبەرلەرنى مانا ئېتىراپ قىلسىمۇ، لېكىن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۇلارچۇ نېمە قىلمايدۇ؟ ئۇلار ئېتىراپ قىلمايدۇ. ئۇ پەيغەمبەر ئەمەس دەيدۇ. مانا ئىسا ئەلەيھىسسالامدىكى كەلگەن بۇ دىننىڭكى ئۆزى مانا مۇشۇنداق مەقسەتتىچۇ كەلگەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشىدىكى مانا ئاساس مەقسىتى مانا خىرىستىيان دىنىنىڭكى ئۆزىمۇ بىر مۇددەتتىن كېيىن، ئەسلى بىر مۇددەتتىن كېيىن بىر قانچە مانا ناھايىتى ئېغىر شۇنداق بىر ۋەزىيەتنى باشتىن كۆچۈرۈپ، ئۇنىڭكى ئەسلى قىياپىتى بولغان، ئەسلى شەكلى بولغان خرىستىيان دىنلىقچۇ قالمىغان. شۇنى تۈزەش ئۈچۈن ئاللا تائالا مانا پۈتۈن ئىنسانىيەتكە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. بىز مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالامغا پەيغەمبەر دېگەنلىكنىڭ ئۆزى، ئىشەنگەننىڭ ئۆزى ئىسا ئەلەيھىسسالامنى، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە ئىسمى كەچكەن 25 ياكى 28 پەيغەمبەر، ھەممىسى پەيغەمبەر دېيىش بىلەن بىرلىكتە، ئىسمى دېيىلمىگەن پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسىگە بىز نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ بىزنىڭ پەيغەمبىرىمىز، بىز ئۇنى ھۆرمەتلەپ، ئۇنىڭكى نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىمىز دەيمىز. بىزنىڭ ئېتىقادىمىز شۇ بۇ. مانا بۇ. لېكىن بۇلىدەك، مانا بارنى خاتا ئۇنداق دېمەيمىز. ئۇنىڭكى ئەسلىدە شۇ ھايات ۋاقتى ئۆزىدە، چۈشكەن ۋاقتى ئۆزىدە ئۇنىڭغا دىن ئەسلى توغرا ئىدى. ئۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن، مانا زامان ئۇزىراپ، ھەر خىل سىياسىي، مانا ۋەزىيەت، سىياسىي ئىشلار ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇنداق ئىشلار، دۈشمەنلىك ئىشلار يۈز بەرگەندىن كېيىن دىن ئەسلى ئۆزگىرىپ كەتكەن. ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن شۇ دىننى مانا بۇنى ئوڭشاش ئۈچۈن ئاخىرىدا پەيغەمبەرچۇ كەلگەن. ئەڭ ئاخىرى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇرۇنقى ئۆتۈپ كەتكەن پەيغەمبەرلەرنىڭ ئەسلى دىنىنىڭكى ئۆزى، ئۆزگىرىپ كەتكەن دىننىڭكى ئۆزىنى ئەسلى قىياپىتىگە نېمە قىلىش، ئۇنى ئەچىقىش. بۇنى ئۈچۈن تۈزىتىش. مانا مۇسەددىقەن لىما بەينە يەدەي دېگەن مانا قۇرئانى كەرىمنى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قۇرئانى كەرىمدە ئاللانىڭكى مۇشۇنداق سۈپەتلىشى سەۋەبىچۇ مانا مۇشۇ. ئەمدى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلسەك، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تۇغۇلۇشى ئاجايىپ مۆجىزە خاراكتېرلىك بىر ئىش. شۇڭا ئىسا ئەلەيھىسسالامنىڭكى مانا تۇغۇلۇپ، مەن پەيغەمبەر دېگەندىن كېيىن، مانا ئۆزى بىلىپ تۇرغان يەھۇدىينىڭ ئىچىدە چىققان شۇ زاتنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئىكەنلىك ئۇنىماسلىق. مانا سەۋەبى، مانا مۇشۇ سەۋەبتىن شۇ كەلگەن يەھۇدىيلارنىڭكى. مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەممىمىزگە مەلۇم، ئاتىسىز. مانا شۇ بەنى ئىسرائىلنىڭكى زامانىدا شۇ ۋاقىت ئۆزىدە ئىمران دېگەن ئەڭ كاتتا بىر ئادەم بارتى. شۇنىڭكى ئايالى بولغان، شۇ نېمىنىڭكى ئايالىدىن تۇغۇلغان نېمە ئۇ؟ مانا ئۇنىڭكى ئايالى بارتى، ھەننە دەيدۇ بىر رىۋايەتتە. شۇنىڭكى ئايالى تۇغقان مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى ئۇ؟ ئوغلى. مانا ئاتىسىز نېمە قىلغان دەيمىز، ئۇنى تۇغقانچۇ دەيمىز. ئەمدى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئاپىسىنىڭكى ئۆزى. مانا بۇ شۇ چاغنىڭكى ئۆزىدە ئادەتتە بىر ئادەم بەك دىنىي ئېتىقادى ناھايىتى ياخشى بولۇپ، بەك بىر خىزمەت قىلغۇسى كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەيتۇل مۇقەددەسكە خىزمەت قىلىش ئۈچۈن ئۆزىنىڭكى بالىلىرىنى ۋە ھاكازا بىر نەرسىگە ئاتىۋاتىدىغان ئىش باركەن. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىمراننىڭكى ئايالى بولغان مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاپىسى، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھامىلىدار ۋاقتىنىڭ ئۆزىدە ئاللاغا، مانا، ئەي ئاللا، ما مېنىڭكى قورسىقىمدىكى ما بالىنىڭ ئۆزىنى بەيتۇل مۇقەددەسكە خىزمەت قىلىش مۇھەررەر قىلىپ مەن ئاتىۋاتتىم، دەيدۇ ئەمدى. بۇ دۇئانى ئاللا ئىجابەت قىلىدۇ. ئىجابەت قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قاراپ باقسا، بۇ ئەسلى بەيتۇل مۇقەددەسكە خىزمەت قىلىدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە ئەر كىشى ئوغۇل بالا بولۇشى كېرەك. لېكىن بۇ يەردە مەريەم ئەلەيھىسسالام تۇغۇلۇپ قالىدۇ. مەريەم ئەلەيھىسسالام تۇغۇلغاندىن كېيىن بۇ ئاپىسى دەيدىكى، يا ئاللا، مەن بۇ ئىرادە قىلىشى ئوغۇل بالا دېگەنتىم دېگەنتىكى، ئاللا تائالا بۇ تۇغۇلغان بۇ ئايالنىڭكى ئۆزى، قىزنىڭ ئۆزى ئوغۇلدىن ناھايىتى كاتتا دېگەن مەزمۇندا مانا ئايەتنى چۈشۈرىدۇ. يەنى قۇرئانى كەرىمدە بار. شۇنىڭ بىلەن بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىنچۇ ئاتىسىز نېمە قىلىدۇ؟ بۇ يەردە تۇغۇلىدۇ. بۇ يەردە ئاتىسىز تۇغۇلغانلىقىنىڭ ئۆزىدىن ئاندىن كېيىن بۇ يەھۇدىيلار بۇنى قوبۇل قىلالماي، شۇنىڭ بىلەن بۇ قانداق گەپ؟ بۇ ئادەتتە بىر ئادەم ئەر-ئايالدا بىر بالا تۇغۇلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ مەريەمنىڭكى ئۆزى، بۇ مەريەمنىڭ ئۆزى جەزمەن بىر ئەر كىشىلەر بىر ئىش قىلغان گەپ، زىنا قىلغان گەپ. زىنادا تۇغۇلغان بالا دەپ شۇ چاغنىڭ ئۆزىدە مەريەم ئەلەيھىسسالام قىلمىغان ئىشچۇ قالمايدۇ. مەريەم ئەلەيھىسسالام بۆھتان چاپلايدۇ. شۇنىڭ بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا مېنى مۆجىزە بېرىپ، ئاشۇ بۆشۈكتىكى ۋاقىتنىڭكى ئۆزىدە مېنى ئاللا تائالا مېنى گەپ قىلىدۇ. بۆشۈك تېخى بىر قانچە ئاي ۋاقىتنىڭكى ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە ئىسا ئەلەيھىسسالام گەپ قىلىپ، ئاللا مېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. مېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. مېنىڭكى ئاپام، يەنى مەزمۇندا ئىسا، يەنى مەريەم مېنى ھەرگىز ھېلىقى باشقا ئادەمنى تۇغۇلغان نېمە ئەمەس، كىشىچۇ ئەمەس. ئۇنى باشقا ئادەمدىن مېنى زىنا قىلىپ تۇغقان ئىشچۇ ئەمەس. مېنى ئاللا پەيغەمبەر قىلىپ ۋە ئاللانىڭ مەن نېمىسى، ئۇ بەندىسى، پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنە بۇنىڭغا ئۇنىماي بۇ نېمىلەر، يەھۇدىيلارنىڭكى ئۆزى. شۇنىڭ بىلەن بۇنىڭغا قارشى چىقىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاپىسىنىڭكى مانا ھاممىسى بار، مانا ئاپىسىنىڭكى ئىنىسى زەكەرىيا ئەلەيھىسسالام. زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى بۇنى بېقىشقا كېپىل بولغۇچى بولىدۇ. مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۇغۇلۇشى ھازىرقى پەلەستىندىكى بەيتۇللەھمى دېگەن مەھەللىدە تۇغۇلىدۇ. شۇڭا بەيتۇللەھمىدىكى پەلەستىندە بۇلار ناھايىتى خىرىستىياننىڭ ئۆزى بەك كاتتا بىلىشى، چوڭ بىلىشىنىڭكى مەسىلىسى شۇ، مانا مۇشۇ. تارىختىن بۇيان پەلەستىن زېمىنى، بەيتۇل مۇقەددەس ۋە قۇدۇسنىڭكى ئەتراپى، قۇدۇسنىڭكى مۇشۇنداق ناھايىتى جىق ئىشلارنىڭكى بۇرۇشتىكى ئۈچ دىننىڭكى مانا ئاساسەن تالىشىشتىكى سەۋەبى مانا مۇشۇ، شۇ. ئەمدى شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ ئىسا ئەلەيھىسسالام تۇغۇلغاندىن كېيىن، مانا يەھۇدىيلار مەريەم ئەلەيھىسسالامنى ھەر خىل بۆھتان چاپلاپ، زىنا، زانى دەيدۇ ئەمدى. پاھىشىۋاز دەيدۇ. مانا مۇشۇنداق دېگەندىن كېيىن ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر مۆجىزە بېرىپ، كىچىك ۋاقىتتىكى ئۆزىدە بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ مانا بۇنى قۇتۇلدۇرىدۇ. بۇ ئاپام ئۇنداق ئەمەس. مەن ئاللانىڭكى ئەلچىسى، مەن ھەققاسىڭغا ئاللا مېنى، ھەققاسىڭغا ئاللا مېنى پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتتى، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مانا بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇلار ھەم ئىشەنمەي، بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ ئەر كىشى بىلەن ئەر ئايال بىر يەرگە كەلسە، ئاندىن بالا تۇغۇلىدۇ، بۇ قانداق گەپ دەپ ئاشتاقچە تۇرۇۋالىدۇ. بۇنىڭكى ئېتىقادىدا ئاللاغا بولغان ئىشەنچىسى شۇنداق نېمە ئۇ؟ تۆۋەن. تۆۋەن بولغاندىكىن ئاللانىڭكى قەدىر دەيدىغان بۇ سۈپىتىگىچۇ دېگەندەك ئىشەنمەيدۇ. مانا ئاللا تائالا بۇ توغرىدا قۇرئانى كەرىمدە قانداقكى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاتىسىز تۇپراقتىن ياراتقاندەك، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا ئاتىسىز، مانا ئادەم ئەلەيھىسسالامنى ئاتىسىز ياكى ئۇنىڭ ئاپىسى يوق، ئاتىسى يوق، لايدىن ياراتقانغا كۈچ يەتكەن زاتنىڭكى ئۆزى، مانا بۇ ئىسا ئەلەيھىسسالامنىمۇ ئاللا قانداق قىلغان؟ ئاتىسىز بىر ئايالدىن نېمە قىلغان؟ مانا تۇغدۇرغان دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. مانا بۇ سېنىڭكى ئېتىقادىڭ ھەر قانداق نەرسە ئۆزى سەۋەب مۇسەببەپكە قارىتا مۇشۇ بولىدۇ دەپ تۇرۇۋالىتتىڭ. ئاللانىڭكى كۈچى يەتمەيدۇ دەپ. ئاللا ھەر نەرسىگە نېمە قىلىدۇ؟ كۈچ يېتىدۇ. كۆردۈڭمۇ؟ قانداقكى ئادەم ئەلەيھىسسالامنى مانا ئاتا-ئانىسىز مۇشتاق ياراتقاندەك، مانا بەزى ئادەملەرنىڭ ئۆزىنىمۇ مانا ئاتىسىز مۇشتاق يارىتىدىغان كۈچى يېتىدۇ. سەن ماڭا بولغان ئىشەنچ نېمە بۇ؟ تۆۋەن بولغان، تۆۋەنچۇ بولۇپ قالدى، بۇنداقچۇ ئىشەنسەڭ بولمايدۇ دەپ، مانا ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاتىسىز مانا نېمە قىلغان؟ تۇغدۇرۇشقىچۇ نېسىپچۇ قىلغان. يەنى مۇنداقچۇ، مەريەم ئەلەيھىسسالام مانا ئاتىسىچۇ تۇغقان. تۇغقاندىن كېيىن شۇ بىلەن بۇ بەنى ئىسرائىل ئەمدى ئاشۇنداق بىر دەرىجىگە يەتكەن بولغاندىن كېيىن، مانا ئۆزىنىڭكى قۇدرىتىدىكى نەقەدەر مانا ئىكەنلىكىنىڭكى ئۆزىنى بۇ يەردە مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا ئاتىسىز تۇغۇلغانلىقىنىڭكى ئۆزىدىن بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە بىلدۈرىدۇ. شۇنىڭ بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىچىك ۋاقتىدىكى ئۆزىدە ئۇ يەردىچۇ گەپ قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى پەيغەمبەرلىكىنى رەسمىي ئىسپاتلاش ئۈچۈن، مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ھېچقانداق بىر ئادەمنىڭ قولى كەلمەيدىغان مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىنى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ قىلىدۇ. ئۇ قانداق قىلىدۇ؟ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا لايدىن بىر ئۇچارلىق قۇش ياسايدۇ. جانلىق ئۇچۇپ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆلگەن ئادەمنى تىرىلدۈرىدۇ ئاللانىڭ ئىزنى بىلەن. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ساقايمىغان پەس كېسەل، قارىغۇنىڭكى ھەممىسىنى ئىسا ئەلەيھىسسالام شۇنداق ئاللانىڭكى رۇخسەت بېرىشى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ساقايتىدۇ. شۇنىڭدەك ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇنىڭدەك ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بۇ قانداق بولىدۇ دېسە، مانا بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى ئۆيىدە نېمىنىڭ بارلىقىنى، نېمىنىڭكى يېگەنلىكىنى ئۆزىنى ئىسا ئەلەيھىسسالام بۇ كىشىلەرگە خەۋەر بېرىدۇ. دەپ بېرىدۇ. دەپ بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلار ھەيران قالىدۇ. شۇنىڭ بىلەن ھە دەيدۇ، بىرسى بۇ جادۇ ئىكەن دەيدۇ، يەنە بىرسى بىر نېمە دەيدۇ. شۇ قىلىش ئارقىلىق ناھايىتى يەنە يەھۇدىيلارنىڭ ئۆزىگە ئەۋەتكەن پەيغەمبىرى ئۇنىماي، مانا ئۇنىڭغىچۇ قارشى چىقىدۇ. ئاللا تائالا مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇشۇنداق مۆجىزە بېرىش ئارقىلىق ئۆزىنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى بۇ يەردە خەلققىچۇ نامايان قىلىدۇ. شۇنىڭدەك مانا ئاللا تائالا مۇسا، ئىسا ئەلەيھىسسالامنى، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ھاۋارىيلىرى دەيمىز، 12 ئادەمنىڭ ئۆزىنى مانا ئاللا تائالا ئاسماندىن بىر يېمەك توشقىچە مۇشۇنداق مانا داستىخانچۇ چۈشۈرۈپ بېرىدۇ. سىلەر مۇشۇ داستىخاندا يېمەكنى يېيىش ئارقىلىق ماڭا نېمە قىلىڭلار؟ ئىبادەتچۇ قىلىڭلار دەپچۇ چۈشۈرۈپ بېرىدۇ. مانا مۇشۇنداق مۆجىزىنى بېرىش ئارقىلىق ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ پەيغەمبەرلىكىنى ئىسپاتلايدۇ. ئىسپاتلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يەھۇدىيلار بۇ يەردە چىدىماي، ھەسەت قىلىپ، بۇنى ئۇنداق دەپ باقىدۇ، بۇنداق دەپ باقىدۇ، ھەتتاكى بۇنىڭكى ئۆزىنى يەھۇدىيلارنىڭكى ئىچىدە چىققان ئەڭ چوڭ بىر نېمىسى بار، كاپياس دەيدىغان، كاياپاس دەيدىغان، شۇنىڭكى مەسلىھەتى بىلەن بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈشكە ئۇرۇنىدۇ. ئۆلتۈرۈۋاتىمىز دەپ. بىزنىڭ گېپىمىزگە ئۇنىمىدى دەپ. مانا بۇنىڭكى ئالدىدا، مانا زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئوغلى بولغان يەھيا ئەلەيھىسسالام ئۆلتۈرۈۋاتقان بۇلار. بىزنىڭ گېپىمىزگە ئۇنىمىدى بۇ دەپ. مۇشۇنداقچۇ ئۆلتۈرۈشكە ئۇرۇنغان. لېكىن ئاللاچۇ قۇتۇلدۇرغان. ئۇنىڭدىكى بۇنىڭكى كۈچى يەتمەي، شۇنىڭ بىلەن بۇ يەھۇدىيلار ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا شۇ چاغنىڭ ئۆزىدىكى پەلەستىندىكى ھاكىمىيەت ئورنىدا تۆپىسى تۇرغان روما ئىمپېراتورلۇقىنىڭكى ۋالىيسى بولغان ئاشۇ يەردىكى ۋالىيغا چاقىدۇ. مانا بۇ مەسىھ دەيدۇ ئۆزىنى، بۇ پادىشاھ دەيدۇ. مانا بۇ مەسىھ پادىشاھ بولۇپ سېنىڭكى ھاكىمىيىتىڭنى ئۆرۈۋاتىدۇ دەيدۇ. دېگەندىكى بۇنىڭغىمۇ ئانچە پىسەنت قىلىپ كەتمىگەندىكى ئۇنىڭدىن كېيىن ئاندىكى قايتىدىن بۇلار مانا شۇ ھاكىمغا، شۇ ھاكىمىيەت تۆپىسىگە چېقىپ، بۇ ئىسانىڭكى ئۆزى ۋە ئادەملىرىنىڭكى ئۆزى، سەن ئۇنىڭكى ئۈستىگە بەكەتكەن باج سېلىقنى ئۆزىنى بەرمەيدۇ دەپ ھەر خىل قارا چاپلاش ئارقىلىق بۇلار چاقىدۇ. چاققاندىكى شۇنىڭ بىلەن شۇ ۋاقىتتىكى روما ئىمپېراتورلۇقىنىڭكى ۋالىيسى شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۇتۇش بۇيرۇقى چىقىرىپ، بۇنى ئۆلتۈرۈش كېرەك دەپ مۇشۇنداق بۇيرۇقچۇ چىقىرىدۇ. بۇيرۇق چىقارغان ۋاقىتتىكى ئۆزىدە بۇلار تەرەپ-تەرەپتىن ئىزدەپ پەلەستىندە ھېچقانداق بىر يەرنى قويماي، ھەممە يەرنى شۇ ئاختۇرمۇشتاقچۇ قىلىدۇ. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە شۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەڭ يېقىن ئادەملىرىنىڭكى بىرسى بولغان بىر يەھۇدىي، ئۇمۇ بىر يەھۇدىي. مانا بۇ يەھۇدىي ئىسخۇرتىيۇتتى دەيدۇ. مانا مۇشۇ ئادەم شۇ روم ئىمپېراتورلۇقىنىڭكى ئەسكەرلىرىگە ئىسا ئەلەيھىسسالام بار يېرىنى دەپ قويىدۇ. چىق، مانا مۇشۇ يەردە دەپچۇ دەپ قويىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار تۇتۇپ كېلىمىز دەپ يۈگۈرۈپ كەلگەن ۋاقتىمىزدا ئاللانىڭ قۇدرىتى بىلەن ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزىنىڭكى دەرگاھىغا ئاسمانغا كۆتۈرۈپ ئېلىپ چىقىپ كېتىدۇ. مانا ئۇ كەلگەن ئادەملەرگە بىر رىۋايەتتە شۇ تۇتۇپ كەلگەن يەھۇدىي شەكلىدە، شۇنى ئىسا ئەلەيھىسسالام شەكلىدە ياكى بولمايدۇ، باشقا بىر ئادەمنى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شەكلىگە كەلتۈرۈش ئارقىلىق، مانا بۇلار بىزنى تۇتتۇق دەپ، ئىسانى تۇتتۇق دەپ، شۇ يەردە ئاندىن كېيىن، بۇ يەردە تۇتۇپ، ئاندىن كېيىن داغا ئېسىپ ئۆلتۈردى. مانا مۇشۇ ئاللا تائالا ئۇلارغا ئەسلىدە ئىسا ئەلەيھىسسالام ئۆلتۈرگىنى يوق. ئىسا ئەلەيھىسسالامنى ئۆلتۈرگىنى يوق. ئەمما ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالامنىڭ شەكلىنى شۇ چېقىپ قويغان ياكى بولمايدۇ باشقا بىر ئادەمنى سۈرىتىنى ئانىغا، سۈرىتىنى، ئىسا ئەلەيھىسسالام سۈرىتىنى ئەكېلىش ئارقىلىق شۇببىھە لەھۇم دەپ قۇرئانى كەرىمدە بار. ئوخشاتقاندىكىن بۇ ئىسا ئەلەيھىسسالام تۇتۇۋالدۇق دەپ بۇ يەرگە ئاپىرىپ تۇتۇپ ئەكېپلا بۇلارنى، مانا ئىسا ئەلەيھىسسالامنى، يەنى شەكلى جەھەتتە بولغان، مانا ئىسا ئەلەيھىسسالامنى شۇ چاغنىڭ ئۆزىدە دارغا ئاستۇق دەپ ئاشتاقچۇ دەيدۇ ئەمدى. مانا دارغا ئاستۇق دەپ مانا مۇشتاق قىلىدۇ. مانا شۇنىڭ بىلەن بۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى دارغا ئاستۇق دەپ ئاشتاق قىلغاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام ئەتراپىدا بولغان 12 ھاۋارىيەنىڭ ھەممىنى تۇتۇپ سوراپ ئاشتاق توقاي قىلىپ، مانا ئىشەنگەن ئادەم ئاجايىپ مانا تارىختا مىسلى كۆرۈلمىگەن جەھەتتە شۇنداق زۇلۇم قىلىدۇ. مانا زۇلۇم قىلىپ ئۇلارنىڭكى ھەر خىل قىيىنچىلىقلارنى ئۇ يەرگە ئېلىپ بارىدۇ. ئەمدى شۇ چاغنىڭ ئۆزىدە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىمان ئېيتقان كىشىلەر ناھايىتى بەك جىقچۇ ئاۋۇپ كەتكەن. ئاۋۇغاندىن كېيىن، مانا ئاۋۇپچۇ، مۇشتاقچۇ كەلتۈرگەن. لېكىن شۇ جىق كىشىلەرنىڭكى ئىچىدە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 12 ئادەمنى ئۆزىنى تاللىغان. بۇ 12 ئادەمنى ئۆزىنى، مانا بۇ نېمە دەيدۇ، بۇنى ھاۋارىي دەپ ئاتىلىدۇ. مانا ھاۋارىي بولغان 12 ئادەم ئالاھىدە بىر ئادەم دەپ بۇنى ئاتالغان. ۋە ئۇنىڭدىن باشقا ئىسا ئەلەيھىسسالام ئالاھىدە يەنە مۇشۇ ئىسا ئەلەيھىسسالام ۋاكالىتەن دىننىڭكى ئۆزى، خىرىستىيان دىنى تارقىتىدىغانغا دەپ رەسۇل دەپ ئاتالغان 70 نەچچە ئادەم مانا بارلىقچۇ ئەكەلگەن. مانا مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلغان. مانا قىلىپ، بۇلار شۇ پەلەستىندىكى ئەتراپىدىكى يېزا قىشلاققا بېرىپ دىننى تارقىتىدۇ دەپ، 70 نەچچە ئادەم ۋە 12 ئادەمنى بىرلىكتە مۇشۇنداقچۇ قىلغان. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام تۇتتۇق دەپ، سولىدۇق دەپ، مۇشۇنداق، مانا مۇشۇنداق قىلىدىكەن دېگەندىن كېيىن بۇ پادىشاھلارنىڭكى، يەنى ئىمپېراتورلارنىڭكى نېمىسى بىلەن تۇتۇلۇپ مۇشۇنداقچۇ بولۇپ كەتكەن. ئەمدى ئىسا ئەلەيھىسسالامنى مۇشۇنداق ئاللا ئاسمانغا ئېلىپ چىقىپ كەتكەندىن كېيىن، يەنى بۇ خىرىستىيانلارنىڭكى ۋە يەھۇدىيلارنىڭكى كۆز قارىشىچە مانا دارغا ئېسىۋاتتۇق، يەنى ئۆلدى دېگەن مۇشۇنداق ئېتىقادچۇ بولغان. مانا مۇشۇنداق ئېتىقاد بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ، يەنى ئەلچىلەر دەۋرى دەيدىغان بىر دەۋرچۇ بارلىققا كەلگەن. رەسۇل دەۋرى دەيدۇ. بۇ دەۋرنىڭكى ئۆزىدە، بۇ دەۋرنىڭ ئۆزىدە ئاساسەن ئىككى قىسىمغا بۆلۈنگەن. ئىككى قىسىمغا بۆلۈنۈپ، بىرسى خىرىستىيان دىنى ئەتراپىغا يايىلغان بىر دەۋر، يەنە بىر دەۋرنىڭكى ئۆزى خىرىستىيان دىنى شۇنى ئۆزىدىكى ئەسلى دىننى قايىم قويماي، ئۆزىدىكى ئەسلى دىننى بۇراش ئارقىلىق خاتا بىر دىننىڭكى ئۆزىنى ئوتتۇرىغا چىقىش باسقۇچى مەيدانغا كەلگەن. ئەمدى تەبشىر، بۇ يەردە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاسمانغا كۆتۈرۈلگەندىن كېيىن، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگەشكەن مۇشۇنداق كىشىلەرگە بولغان ئازاب ئوقۇبەت ۋە بېسىمنىڭكى ئۆزى كۈندىن كۈنگە بۇ يەردىچۇ جىق ئاۋۇپ كەتكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھاۋارىينىڭ قاتارىدا بولغان ياقۇپ زەيد، زەبەدى دېگەن ئادەمنىڭكى ئۆزى يوھانان سايياد دېگەن ئادەمنىڭ قېرىندىشى بولغان. مانا بۇنچۇ ئۆلتۈرۈلىدۇ. مانا ئۆلتۈرۈلىدۇ. مانا بۇ ھاۋارىيلارنىڭكى ئىچىدىكى، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى 12 ئادەمنىڭكى ئىچىدىكى بىرىنچى قېتىم ئۆلتۈرۈلگەننىڭكى قاتارىچۇ بولىدۇ. شۇنىڭدەك مانا ھاۋارىينىڭ ئىچىدە ئەڭ كاتتا بولغان كىشىلەرنىڭكى بىرسى بولغان بىترىس دېگەن ئادەم بار، بۇنى تۈرمىگە سولايدۇ. قالغان ئەلچىلەرنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئاندىن كېيىن ئازابلاپ، تۈرمىگە سولاپ، قىيناپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا بۇ دىننىڭكى دەۋىتىنى قىلىدىغان ئادەمگە مۇشۇنداق مۇسىبەت يەتكەندىن كېيىن، مانا شۇنىڭ بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ئەگەشكەن ئادەملىرىنى تۇتا، سولا، سولا مۇشۇنداق قىلغاندىن كېيىن، بۇ دىننىڭكى ئەسلى نېمىسى بۇ يەردە تۈگەپ كېتىدۇ. دەۋەت خالىس دىننى، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئالغان ئاش دىننىڭكى ساپ ئىكەنلىكىنى بىلىدىغان ئاش ئەسھابلىرى، يەنى رەسۇللىرى دەيدۇ، ھاۋارىيلىرىنىڭ ئۆزى بۇ يەردە قالمايدۇ. قالماي، ئاندىن كېيىن ئۇنىڭدىكى ئىككىنچى بىر باسقۇچ ئۇچان ئۆزىدە مانا بۇ يەردە ئوتتۇرىغا چىقىدۇ. ئوتتۇرىغا چىققاندىن كېيىن بۇ جەريان ناھايىتى جىق ئېشىپ كېتىدۇ. جىق ئېشىپ كېتىپ، مانا بۇ يەردە ھېلىقى يەھۇدىي، تەرسۇسى يەھۇدىي، پەرىسىيلىك، يەنى پەرىسىي ئېتىقاد قىلغان بىر يەھۇدىي باركەن، بۇ يەھۇدىينى شاۋۇل دەيدىغان. مانا بۇ شۇ خىرىستىيانلىققا ئېتىقاد قىلغان، ئىسا ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىگە ئېتىقاد قىلغان كىشىلەرگە ھەددىدىن زىيادە بەك ئۆچمەنلىك قىلىپ، ئالاھىدە زىيانكەشلىك قىلىدۇ. بۇ ئاشۇ ھاكىمىيەت بىلەن بىرلەشتۈرۈپ، شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى يەھۇدىينىڭ ئىچىدە چىققان چوڭ بىر، شۇ چاغنىڭ كاتتا بىر ئالىم باركەن، پەيلاسوپ، بۇنىڭكى بىر شاگىرتى ئىكەن. بۇ ناھايىتى بەك، بەك ئازابنى ئىشىنى قىلىدۇ. ئەمدى بۇ ئادەم تۇرۇپلا قانداق بولىدۇ دېسە، مەن دىمەشققە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئىسا ئەلەيھىسسالامنى كۆردۈم. ئىسا ئەلەيھىسسالام ئۆلگەنتى قايتا تىرىلىپ كېپتۇ. ماڭا مۇنداق دېدى دېگەندىكى، بۇ چاغنىڭ ئۆزىدە مەن خىرىستىيان بولۇپ، ئەمدى مانا مەن رەسمىي ئۇ ئادەمگە ئىشەندىم دەپ سۇيىقەست مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. قىلغاندىكىن شۇنىڭ بىلەن بۇ يەردە قالغان ھاۋارىيلارنىڭكى ئۆزى، قالغان ئېتىقاد قىلغان ئادەم ئۆزى بۇ ئۇنىمايدۇ، بۇ يالغانچىلىق قىلىۋاتىدۇ دېگەندىن كېيىن، ئۇ يەردە قوپۇپ، ئاندىن كېيىن بۇ يەردە ھېلىقى شۇ ھاۋارىينىڭكى ئىچىدە بەرنابا ھاۋارىي دەيدىغان بىر ئادەم باركەن، 12 ئادەم، بۇ قوپۇپ ئۇنى مۇداپىئە قىلغان. ۋاي راست، بۇ ئۇنداق قىلغان ئادەم ئەمەس، بۇ رەسمىي ئىمان ئېيتتى، بۇ توغرا قىلدى دەپ، شۇنداق دەپ تۇرۇۋالىدىكەن. شۇڭا بۇلار ئاندىن كېيىن بۇ شاۋۇل دېگەن بۇ يەھۇدىينىڭكى ئۆزىنى ئاندىن كېيىن بۇلار قوبۇل قىلىدىكەن، راست شۇنداق ئوخشايدۇ دەپ. ئاندىن كېيىن بۇ ھاۋارىيلارنىڭكى ئۆزى ياكى رۇسۇللارنىڭ ئۆزى ئەتراپقا ھەر يەرگە بېرىپ، شۇ دىننى تارقىتىدۇ. تارقاتقاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ھېلىقى مەتتا دېگەن مۇشۇ نېمىسى بار ئەمدى، مەتتا دېگەن ھاۋارىينىڭ قاتارىدا بۇ ھەبىستانغا، يەنى ئېفىئوپىيە، ئافرىقىغا ئۇ يەرگە بارىدۇ. ئۇ يەردە ئاندىن كېيىن بىر چېركاۋنى بىنا ياسىغاندىن كېيىن ئۇ يەردە بۇنى ئۆلتۈرۈلىدۇ. ئۆلتۈرۈلگەندىن كېيىن ئاندىن كېيىن مەرقەس دەيدىغان بىر نېمىسى بار، ھاۋارىيسى بار. ئۇ مىسىردىكى ئىسكەندەرىيەگە ئەۋەتىدۇ. ئۇ يەردە ئاندىن كېيىن ئۇ يەردە چېركاۋ ياساپ، ئۇ يەردە قىلىپ، ئۇ يەردە ھېلىقى چېركاۋنىڭ ئادەمنى قىلىپ بولغان، ئۇ يەردە ئۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۇ يوق. ئاندىن كېيىن بۇ يەردە بولىس دېگەن بىر ھاۋارىيسى بار، ئەنە ئايەتتە دېگىنىمىزدەك، بۇ بولىس دېگەن گەپنىڭكى، بۇ ھاۋارىينىڭكى ئۆزى ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەڭ يېقىن ئادىمى، قالغانلىرى تۇتۇپ، ئۇ يەردە بىر ئىككىسىنى تۇتۇپ، ئۇ يەردە ئۆلتۈردى. شۇنىڭ بىلەن بۇ روماغا ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئاتېنا دېگەندەك، مۇشۇ ئەپەس ۋە ئانتاكىيە دېگەن يەرگە، ئۇ يەرگىچۇ بار دىننى تارقىتىمەن دەپ. بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىكى ئۇ يەرگە يەنە قايتا بېرىپ، ئۇنى بېرىپ، ئاندىن كېيىن روماغا يەنە بارغاندا، رومادا ئۇ يەرگە تۇتۇپ ئاپىرىپ، ئۇنى ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرگەندىن كېيىن، مانا بۇ ۋەقەنىڭكى ئۆزى ئاندىن كېيىن مۇشۇ تارىخىي مىلادىينىڭكى 51-يىل بىلەن، مانا 55-يىلنىڭكى ئارىلىقىدا يۈز بېرىدىغان بىر ۋەقەنىڭكى ئۆزىچۇ شۇ. مانا مۇشۇنداق بىر ۋەقە بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئايەردە شاۋۇل دېگەن يەھۇدىي كىردى، ئۇنىڭدىن كېيىن ھەر خىل سۇيىقەستنى ئىشلىتىش ئارقىلىق بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى ئەسلى بىز ئاشۇ ھاۋارىيلارنىڭ ئۆزى بولمىدى دەپ بىر يەرگە كېلىش ئارقىلىق مەخپىي بۇ يەر يىغىن ئېچىپ، ئاندىن كېيىن بۇ خىرىستىيان دىنىنىڭكى ئۆزىنى مانا بىرلىككە كەلتۈرۈشىمىز كېرەك دەپ ئاشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ پاۋۇل، يەنى ئاشۇ شاۋۇل دېگەن نېمىنىڭكى ئۆزى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ يەرگىچە ئۇنىمايدۇ. مانا بۇ ئۇنىمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەرگە ئۇنىماي، شۇنىڭ بىلەن بۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى بۇ دىنىي نېمىسىدە، ئاندىن كېيىن توڭگۇز گۆشى ھارام ئەمەس ياكى ئا نەرسە ھارام ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئۆزگىرىپ كېتىدۇ. ئۆزگىرىپ كېتىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە رىبا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھالال بولىدۇ، ئۇ نېمە بولىدۇ، ھالال بولىدۇ دەپ، بۇ ھېلىقى تەۋراتتا ھارام قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇ يەردە ھارام قىلمايدىغان نەرسىگىچۇ ئاپىرىپ، بۇ يەردە ئەسلى بۇنىڭكى ئەھكام مەسىلىسىدىكى ئۆزىدىمۇ بۇنى ئۆزگەرتىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئەمدى جىق ۋەقەلەرنىڭكى ئۆزى بار. بۇ يەردە ئاندىن كېيىن مۇشۇ بولۇسنىڭكى ئاساس نېمىسى، بۇنىڭ ناھايىتى جىق بىر ۋەقە بار. بۇ ۋەقەنى بۇ يەردە بۇنچىلىك دېيىشىمىزنىڭ ئۆزى. چۈنكى خىرىستىيان دىنى بىزنىڭكى ھەممە يېرىمىزدە، ھەر يەردىچۇ بار. ھازىر دۇنيانى بۇلىچۇ باشقۇرىمىز دەپ ھەممىچۇ مۇشۇنى قىلىۋاتىدۇ. بۇنىڭكى ئېتىقاد قاتقۇات دىنىنىڭكى ئۆزى مۇشۇنداق ھەر خىل باسقۇچلارنى باشتىن كەچۈرگەن. ئەسلى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشكەن دىننىڭكى ئەسلى قالمىغان بىر دىن. شۇنىڭدىن كېيىنكى دىننىڭكى ئۆزى، شۇنى ئوتتۇرىغا قويغان دىننىڭكى ئۆزى ھەر خىل مانا مۇشۇنداق ئېچىنىش ئەھۋاللاردىن مانا باشتىن كەچۈرگەندىن كېيىن ئەسلى ساپ دىننىڭكى ئۆزى بۇ يەردىچۇ بارلىققا، ئۇ يەردىچۇ قالمىغان. قالمىغاندىن كېيىن مۇشۇنداق ۋەقەلەرچۇ يۈز بەرگەن. ۋە ئۇنىڭدىن باشقا مانا بۇ ناھايىتى ئېغىر ئەھۋاللار يۈز بېرىپ، روم ئىمپېراتورلۇقىنىڭكى ئۆزىدە نەدە تۇتسا تۇتۇپ، سولاپ، ئۆلتۈرۈپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. تا مۇشۇ قۇستانتىن دەيمىز. قۇستانتىن دېگەن مۇشۇ تارىخىي مىلادىينىڭكى 300 نەچچىنچى يىلى بارلىققا كەلگەن بىر نېمە. ئۆزىنىڭكى ئاتىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پادىشاھ بولىدۇ، روم ئىمپېراتورلۇققا. بۇ بىر قەدەر ئۇ، يەنى خىرىستىيانلارنىڭكى شۇ دەۋەت نېمىسىگە بىر قەدەر يۇمشىتىدۇ. يۇمشاتقان ئۇ ئادەم ئۆلۈپ كېتىپ، ئاندىن كېيىن بۇ قۇستانتىن دەپ ئاتىلىۋاتقان، مانا بۇ پادىشاھنىڭكى ئۆزى. بۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ يەر پادىشاھ بولىدۇ. مانا ئاتىسىنىڭكى نېمىسىگە ۋارىسلىق قىلىپ، بۇ قۇستانتىن دېگەن ئادەم بۇ يەردە ناھايىتى كەڭرىچىلىك قىلىۋاتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارغا دەۋەت قىلساڭ قىلىۋەر دەپ ھەممىنى يولغا قويۇۋاتىدۇ، چېركاۋ ياسايدۇ، ھەر خىل نەرسىنى بۇ يەردە ياسايدۇ. مانا ياساش ئارقىلىق بۇلار ئاندىن كېيىن قايتىدىن جانلىنىدۇ. بۇ جانلانغان ۋاقىتنىڭ ئۆزىدە خىرىستىيانلار ئالتۇن، بىزنىڭكى خىرىستىيان دۇنياسىدىكى ئالتۇن دەۋرى دەپ مانا شۇ ئوتتۇرىغا شۇ قويدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن تارىخىي مۇشۇ مىلادىينىڭكى 300 نەچچىنچى يىلى، يەنى 350 مانا نەچچىنچى يىلى، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ خىرىستىيان دىنىنىڭ ئۆزى غەربىي ياۋروپاغا شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغان، بۇ چاغنىڭ ئۆزىدە تارقىغان. مانا ئۇنىڭدىن كېيىن يەنە بۇ قۇستانتىن بۇ يەردە ۋاپات بولۇپ كېتىدۇ. ۋاپات بولغاندىن كېيىن بۇ يەردە ئۆزىنىڭكى دائىرىسىدىكى مۇشۇ ھاكىمىيەتنىڭكى ئۆزىنى ئۈچ ئوغۇلغا تەقسىم قىلىپ بەردىكەن. تەقسىم قىلىپ بەرگەندىن كېيىن يەنە شۇ جەرياندا بۇ خىرىستىيان دىنى بىر قانچە مەزھەپكە بۆلۈنۈپ، شۇ ئۈچ ئوغۇلنىڭكى ھەر بىر يەرگە پادىشاھ بولغان يېرىنىڭكى، مەسئۇل بولغان يېرىنىڭكى ئۆزىگە بىر خىل دىنىي ئېتىقادتىكى ئادەمنى ئۇ يەرگە كۈچلەندۈرۈپ ئۇنى قىلىدىكەن. يەنە بىرسى ئۇنى قىلىدىكەن، يەنە بىرسى ئۇنى قىلىش ئارقىلىق بۇ يەردە ئاندىن كېيىن ھەر ئۈچ ئوغۇل، ئۈچ ئادەمنىڭ ئۆزى ھەر ئۆزىنىڭكى تەۋەسى كىشىلەرنىڭكى دىنىي، خىرىستىيان دىنىي ئېتىقادىنى ئۇ يەردە كۈچلەندۈرگەن. بۇنىڭ تېخىمۇ ئىختىلاپ بۇ يەردە چىققان بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۆلىدۇ، ئۇ نېمە قىلىدۇ، بۇنىڭ بىلەن، شۇنىڭ بىلەن قىلىپ، مانا ئاخىرىدا مانا ئوخشىمىغان، مانا مۇشۇنداق بىلەن مەزھەپلەر ئوتتۇرىغىچۇ چىقىدۇ. شۇ جەرياندا خىرىستىيان دىنىغا، ئەسلى خىرىستىيان دىنىدا بولمىغان راھىبلىق، مانا تەركى دۇنيالىق دەيدىغان مۇشۇنداق خاتا ئىشنىڭكى ئۆزى ئوتتۇرىغىچۇ چىقىدۇ. مانا ئوتتۇرىغا چىقىش ئارقىلىق بۇنىڭغا ئاندىكى خىرىستىيان دىنىنىڭ ئېتىقادى نېمە؟ مۇشۇ شىرك، يەنى شىرك دىن، يەنى بۇتپەرەسلىكنىڭكى ئېتىقادى. شۇنىڭدەك شۇ چاغنىڭكى ئۆزى تەرەققىي قىلىۋاتقان مۇشۇ يۇنان پەلسەپىسىدىكى بەزى بىر ئېتىقادنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى دىنىي ئېتىقادىغا سىڭىپچۇ كىرىدۇ. شۇ ئېتىقادنىڭ ئۆزىنى بەزىدە شىرك نېمىلىرىنى ئالىدۇ. بەزىلەرنىڭكى ئۆزىنى مانا پەلسەپەنىڭكى نېمىسىنىچۇ ئالىدۇ. ئېلىش ئارقىلىق ئاندىن بۇنى يۇغۇشتۇرۇپ، ئاندىن كېيىن بۇلار بىزنىڭ دىنىي ئېتىقادىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. مانا مۇشۇ جەرياننىڭ ئۆزىدە بۇ چېركاۋلارنىڭكى ئۆزىگە مۇشۇ سۈرەتنى قويۇش قويماسلىق مەسىلىسى جىق ئىختىلاپ بولۇپ كېتىدۇ. بەزىلەر دەيدۇ، مۇشۇ سۈرەتنى قويساق قەتئىي بولمايدۇ، شىرك نېمىسى؟ بۇ شىرك ۋەسەنىينىڭكى بۇ ئىپادىسى بۇ. بۇ نەرسىنىڭ ئۆزى شۇ يەرگە قويۇشقا بولمايدۇ دەپ قارىسا، كېيىنكى كىشىلەرنىڭكى ئۆزى بۇنىڭكى ئۆزى توغرا بولىدۇ دەپ، مانا سۈرەتنى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ سۈرىتى، مانا ئىسا ئەلەيھىسسالامنىڭ، مەريەم ئەلەيھىسسالام ئەمدۈرۈۋاتقان سۈرەت، مەريەم ئەلەيھىسسالامنىڭ سۈرىتى، ئىسا ئەلەيھىسسالام ھەر خىل سۈرەتنى قويۇش ئارقىلىق ئۆزىنىڭ چېركاۋغا بۇ سۈرەتنى توشقۇزۇۋاتىدۇ. باشتا مەلۇم بىر ئىنسانلار بۇنى ئۇنىمايدۇ ئەمدى. قىلساق بولمايدۇ بۇ، بۇ بۇتپەرەسلىكنىڭكى نېمىسى، بۇ بۇتقا ئىبادەت قىلغان بولۇپ قالىمىز دەپ. كېيىن ئاندىن كېيىن بۇنىڭكى كۆپ سانلىق ھەر خىل نېمە بىلەن ئۇنى ئاندىن كېيىن قىلساق بولىدۇ دەپ بۇنى ئومۇملاشتۇرىدۇ. يەنى بۇ جەريان ناھايىتى جىق بىر جەريان بولىدۇ. ھازىر خىرىستىيان دۇنياسىدىكى چېركاۋلارغا قاراپ باقساق، چېركاۋلارغا قاراپ باقساق، بىر چېركاۋنىڭكى ئۆزى ھەر خىل سۈرەت بىلەن تولغان. شۇنىڭكى ئىچىدە ئاساسەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بالىلىق دەۋرى، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئېمىتىۋاتقان ۋاقتى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ كىچىك ۋاقتى، ئىسا ئەلەيھىسسالام چوڭ بولغان ۋاقتى، يا ئۇ يەر بولغان، بۇ يەر ۋاقتى دېگەندەك سۈرەت. ۋە ئۇنىڭدىن باشقا خىرىستىيانلارنىڭكى دۇنيادا چىققان كاتتا ئالىم دەپ ھېسابلانغان شۇ ئادەملەرنىڭكى سۈرەتلىرىچۇ ھەر چېركاۋنىڭ ھەممە يېرىچۇ بار. بۇ قاراپ باقسا، بۇ چېركاۋمۇ، بۇ بۇتپەرەسلىكى مۇشۇنداق ياكى ئىبادەتخانىسىمۇ دەپ قالغان ھالەتچۇ ئاشۇنداق تولۇپ كەتكەن. ھازىر شۇ. مانا بۇنىڭكى دىنىي ئېتىقادى مۇشۇنداق دەرىجىگە بېرىپ، ئاخىرىدا مانا ئەسلى قىياپىتىدىكى ئۆزىنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىچە بۇ يەرگە نېمە قىلمىغان، قويمىغان. بۇ يەردە ئاندىن كېيىن ھەر خىل سىياسىي ئۆزگىرىش، سىياسىي ۋەقەلەر بولۇپ، مانا 570-يىلغا بولغانلىقتا ناھايىتى جىق ۋەقەچۇ بولغان. ۋەقە بولۇپ، ئەسلى دىننىڭكى ئەسلى قىياپىتى توغرا كەلمەي. مانا بۇ پوپلارنىڭ ئۆزى ھەممە ئىشقا ئارىلىشىش ئارقىلىق بۇ يەردە زۇلۇم. خەقنىڭكى مۇشۇنداق گۇناھ قىلىپ قالسا، ئۇنىڭكى گۇناھىنى ئەپۇ قىلىدىغان ئىش ئاشۇ پوپلارنىڭ قولىدا قېلىپ قالغان. پوپقا بېرىپ، ئۇ ئادەم بىر نەرسە بەرسە، ھاماقۇل دېسە، ئۇ چاغ گۇناھ مەغپىرەت بولدى دەپ قالغان ئىشنى قىلىۋەرسە بولىدۇ دېگەندەك، مۇشۇنداق خاتا ئېتىقادنىڭكى ئۆزى.